العهد المدني غزوة الأحزاب كتيرون من النبي عليه الصلاة والسلام هو أن تمدين وقت نينجا تيزاب كاسن هنا يتبون تي غزوة الأحزاب أرزاب كان يزاب كاسن لا يوقت بغو أرى يشوال كيو بوين نزم هرون من النبي عليه الصلاة والسلام هجيرا ويومنو بوين غزوة الحندك أسبب يبون ياتي يهود زمل قريش رمبه la nedwo ned faji lhindika mengalla maganim ba maramba arbna gataba yidibam na walika zabrun tuqulun nam nabiy alayhi salatu wassalam na sahabsa tubtigim taba ya quraish ram la yahudam bala buto tore tubsunra latan tabam tuspiga tub tolon wat madina na wazabni wannam nabiy alayhi salatu wassalam na sahabsa arwakar kan la wannam nabiy alayhi salatu wassalam na sahabsa mi bamminan sogolge labtemu kulluba ada Sulaiman al-Farisi anikan sabna kun wannan nabi ya ma'alihi salatu wassalam ayyam taqasu in yere tihinni yabhanna tuboko in karangu madin zanga fakar kan wannan nabi ya ma'alihi salatu wassalam na sakame indi ga Sulaiman al-Farisi kun yam taqasu ni ga Sulaiman botone arun nabi ya ma'alihi salatu wassalam man boto luqur pore wannan nabi ya ma'alihi salatu wassalam na yin siyabula ni zamahna anta soda tusat habu ke wannan nabi ya ma alaihi salatu wassalam dinga dikamenga rikamenga nan gunuri ne tanga la bahbuka labjed buka bnen tawre bukuni ngab hantungu bugumenga wakar kanga ar wannan nabi ya ma alaihi salatu wassalam daga tarabahm yam nizama yurhum bonti banu quraiza bur yurhum bonti banu quraiza yahudan budu ndar nan nabi ya ma alaihi salatu wassalam zimadin pourin tar alqawni wannan nabi ya ma alaihi salatu wassalam لم يكن تنين با مرامبا وبيدغ القولا وبريكم من اننا زماني سي حنا وزبن من النبي عليه الصلاه والسلام وكل بنين من النبي عليه الصلاه والسلام وقد كان لو ان النبي عليه الصلاه والسلام نانتم سند يورم بونتن عين بن مسعود من امير البيين اليه ان تو زما وبوتوتو نين كيف ندم زما بوتوتو نين فاستعمل معهم الخطأ وافسد بينهم تنين كان صبرا نانتي رمان وانا nanti talentire itlui zambuto tor nepsoka nikanga sabkenga ne zambuto tori kefanda maza zama pore nanti rambelaba la same abhandad bumni ngawa neptar soka arwakar kanga arwennam nantum sa sobo ya sob khasanga nawa songole hilam ni sobo wa fuwa bloko damba la vigsi obzana bahandati ndata ndik zabron to ne hilam arwennam do barabim kasnga obsibio poa la fugubni sobran arwakat kanga obnal le bagamen zoyi abnde bagan zoyemi anal makka la bahli hilama la palik wen gud bayemre nan tol hilamai arwakat kanga nabiy ama alayhi salatu wassalam zama huwa lo pore kifandam zama huwa sen lo gor pore tizabra witre arwennam nabiy ama alayhi salatu wassalam na yikane sahabsa on tokolon king buriyur hon bonti banu quraiza ninge yanibni si ya yahudam zamanin hijri alqawl handa rabbini bamunam nabiy alayhi salatu wassalam tanga suka wa hakama fihim sa'd bin mu'ad arwanam nabiy alayhi salatu wassalam bula sahaba yurum bonta sa'd bin mu'ad tanawayi zuize nambu wannam nabiy alayhi salatu wassalam sukani yahudam masuka tubna ma'ana bula mana allani kan ayelam to ko obropa sidame bu kubla me la bi ro paraba mo yemse armi kam ti azab kan a poin la wonam six sura yurhum bonti suratul ahzab bi alquran wa la poin suluhu alhudaybiyya yelehi yel kasanga hanna le ben yibo wonam nabiy alayhi salatu wassalam wa bi madin poin yati ya suluhul hudaybiyya zemsan tare hizin wonam nabiy alayhi salatu wassalam suqa ni quraish ramasuka asababa yibun yi wakat bugo adi mun nabiy am alayhi salatu wassalam hijira yuma yu porin kharaja nabiy sallallahu alayhi wasallam fi 1400 min ashabihi wun nabiy am alayhi salatu wassalam yi zama sunna nan tani tuhuri la qobahna si ya sahaba sapurin to tuluhuma yuridu al umra wabratan kin amakan timan al umra falamma balagha al hudaybiyya abu huwa anta zin yurum bonti hudaybiyya la quraish ramana an gidagba tobrakin maki man al umra
وصالحهم على أن تضع الحرب أوزارها 10 سنين لا بهنجرون من نبي عليه الصلاة والسلام صحاب ستبري كماكا أبوازم سنتا نبوام نتاب سوقا يبزم ستا رفوغا أبيلم تي لهلام من كفندما أبو كان لزاب نتابا يومبيغ حالن تالنتتا يومبيغ دا لهلام من لبغمين كلي أبو كان من الأمر يوم كانغي لابنا من الأمر يوم هو ورقوري أرميكم تي القول كان لا زمسن تكن نبي أما عليه الصلاة والسلام نكيف عندما سوكا أدي بقري لا صنعون أم حنا صنع له لا ما بوعن إلى ونام هي لإن فتحنا لك فتح مبينا أتون ونام بقى بقرن كفو نبي أما تيا بقر هي بقرين غا وكان مما حصل عليه الصلح أن تسمح قريش للمؤمنين بدخول مكة في السنة التالية ياته يب القول أن تاب سوكا لازم سنتار أن يهودا من قريش رملا نبي أما عليه الصلاة والسلام سوكا وبيلم تي نبي أما عليه الصلاة والسلام كان من الأمر يوم كان لا لبغي تيوم هو ربيا وماني تي وين نبي أما عليه الصلاة والسلام لبغي يوم دي يو بور يوم نا هنزم هجر يوم يوبي نا لبغي ومان الأمر وتبوني نتي الأمر القضاء تيوب الأمر نبي أما عليه الصلاة والسلام وان تابوين مكة ذي القعدة وبغن هنزمه من النبي عليه الصلاة والسلام هجر يوم يبقي أذيكا يوم دي لم يكن تي القول كان حي من النبي عليه الصلاة والسلام سوقا لقريش لما سوقا أي سنور بر نلهلام لبقر يا بقصنا نكون لهلام تبسون سنوين دينا لابرام زمان بغن غزوة خيبر يلقصن هم بغدا يزاب قصنا حنا لبن ليبو وين النبي أما عليه الصلاة والسلام هو أم بمدين بقوة ياتي وين النبي أما عليه الصلاة والسلام بعد رجوعه من الحديبية 20 يوما النبي أما عليه الصلاة والسلام هو لبغي حديبية أهندت الأمر والترسمة أيوة ياتي وين النبي أما عليه الصلاة والسلام هو لبغي حديبية يا كيف عندما يتبين النبي أما عليه الصلاة والسلام لبغي يب القول بقى ياتون النبي أما عليه الصلاة والسلام سمن لبغي يوم كان على رمان الأمر وي ويومهن واتقولي يورمان الأمر وان دون النبي أما عليه الصلاة والسلام لبغي كن من دينيا أرحم تسيدوغر بور بلا أرغون النبي أما عليه الصلاة والسلام خرج إلى خيبر شمال المدينة النبي أما عليه الصلاة والسلام يني سحاب سنتمبي نانكين زيورن بونتي خيبره ميكم تي نبي مدين مي نوكوا بقى فحاصر اليهود قريبا من 20 ليلة تخيبر ميكم تي تينين يهود دم هنزين بوغين أرغون النبي أما عليه الصلاة والسلام نانقوا بقبول لمي وبتينغا بوغين نلوبب أمبارغو رحم بيسي يون بيسي تغون النبي أما عليه الصلاة والسلام لوبب أمبارغو وبتينغا بوغين أدليه لام ما ننيدو بانغا نانزابي انتوغي انكبوين وبتينغا بوغين ان طوري ان زابني بو يهودامبا ان طورن كيبتينغا بوغي تو مانا نيدي بان بوتو توري لا وقت نينغا يهودام هو ان تيرنيت يافينغا اربم ديهلامنا ان طوغوبلامي ديهلامنا حال قبلامي وقر كان لابنا ام بوين النبي عليه الصلاه والسلام نيني مانسو لا وين زي محتابا تو بو تيون النبي عليه الصلاه والسلام مانو سوري لا ركوبي لو ان النبي ام عليه الصلاه والسلام قام بسوري تبي نفوتني بام هيرا بالا ار وقت كان ار ون النبي ام عليه الصلاه والسلام لبغني قيام تقسطو نانتم نبا نما نونا نان كوبا ياتي ون النبي ام عليه الصلاه والسلام يربلمي يم فني يم نان بايتينوا لا يم هم فامر بومني هي خيبر بوغا بوغا ميكمتي خيبر ملغا يتين هي ارجك تينغا كوبرا كان ساكدا بوين تامروتي لا يا سما بوين يم هم بامر بون نين خيبتين ابوا ادا بوسو قيم نان انتو مامي يم نان تو مام تي واني بوين مامنين ابوسو قيا دي لا ماسو ارون النبي ام عليه الصلاه والسلام ما نزم سن تاري نين بام ماسو كوتوني حتى تسينا عمرنا وترن يسبا سينا عمرنا ما وقت بوين